ڪنهن چوا سورڳ مٿي آهي، جاٿي اها سنگت گڏ ويهي ڪٺي ٿي ڪري ستگر کي ياد ڪري ٿي نه، يقين ڪيو ستگر چوا هن کان وڏو سورڳ ئي ڪوئي ناهي. اتي ستگر پاڻ نواس ڪندا آهن. راجا هري چند جنهن جي راڻي هئي، راڻي تارا مئي نالو هوندو هوس. هاڻي راجا هري چند ستسنگ تي ڪڏهن نه ويندو هو. ماڻ وارو راجا هيو، نه جهڪندو ڪنهن جي به اڳو. پر ان جي راڻي وڏي گيان واري. ساڌ سنگت جي ڪجهه منٽن پنهنجا من ٽڪائي ويو. روز ستسنگ تي وڃي، پر هاڻي پتي جي اجازت نه هجيس، رات جو جيڏي مهل سمهي، ان کي ننڊ اچي وڃي، امرت ويلي اٿي ڪري اشنان ڪري ستسنگ تي هلي وڃي. ڪجهه ڏينهن گذريا، ڪو هڪڙي ڏينهن راجا کي جاڳ ٿي. ڏسي ته راڻي سمهي ناهي پئي، الائي ڪاڏي وئي. هاڻي من ۾ شڪ اچي ويس. اڌ رات جو اٿي ڪري ڪاڏي وڃي ٿي، ڪنهن ڏي وڃي ٿي. غصي ۾ اچي ويو، سڄو ڏينهن چين نه آيس، ڇو جو ساڌ سنگت جي زنگ لڳي نه لوهه تي اهو به ختم ٿي سگهي ٿو، پر من ۾ شڪ پيدا ٿي وڃي نه اهو ڪوئي ختم نٿو ڪري سگهي. هن کي شڪ پيدا ٿي ويو. پر هاڻي چئي ٿو، هاڻي جي راڻي واپس آئي، پڇندومانس، ڪوئي نه ڪوئي بهانو ڪري ڇڏندي، ٻڌائيندي مان کي هونئن نه. هڪ ڪم ڪيان ٿو، صبح جو انتظار ڪيان ٿو، سڀاڻي رات جو جيئن ويندي نه، پوء مان پويون ويندومانس، ڏسندم وڃي ڪاڏي ٿي. سمهيو پيو راجا، راڻي واپس آئي، سمهي پئي، راجا کي سڄو ڏينهن چين نه. ٻئي ڏينهن اٿي، اشنان ڪري، جيئن پوئين دروازي ڏانهن وڃڻ لڳي، هاڻي راجا هڪدم پنهنجي تلوار ۾ هٿ وڌي، چئي پيو، هاڻي مان هن جو سر ڀڃي ناس ڪري ڇڏندم. هن جي همت ڪيئن ٿي آهي مان کي ڌوڪو ڏيڻ جي، اڌ رات جو اٿي ڪري الائي ڪنهن ڏي وڃي ٿي. پر هاڻي چئي ٿو، اڃا ٿورو صبر ڪيان ٿو، هڪ ڪم ڪيان ٿو، ڏسان ته سهي، وڃي ڪنهن ڏي ٿي، ان جي پويون وڃان ٿو، جنهن ڏي وڃي ٿي نه، ان کي به ان سان گڏ ماري ڇڏندم. راجا هريچند اٿي ويو. جيئن ويو پويون ويندي ويندي هاڻي ڏٺائين اڇا ڪپڙا پائي وئي هئي. جاٿي ستسنگ ٿئي پيو وڃي پهتي اتي جيئن ويٺي ٻاهرو راجا ڏسي ٿو پوء مان ته چوان پيو هي ڪوئي غلط ڪرم ڪمائڻ وڃي ٿي ٻئي پاسي وڃي ٿي مان کي شڪ اچي ڪري ويٺو. هتي ته ستسنگ ٿئي ٿو سڀئي اڇن ڪپڙن ۾ هڪ پاسي جينٽس ويٺا ني هڪ پاسي ليڊيز هيون جيئن اڄ توهان سنگت سجا ويٺا هو ائين ئي سنگت ويٺي اڇن ڪپڙن ۾. ٻاهرون دروازي وٽو راجا ڏسي ڪري چئي ٿو منهنجي من ۾ ڪيڏي شنڪا اچي وئي هي نظارو ڏسي ته ائين لڳي ٿو ڪوئي سورڳ ۾ سوين سنت ديوي مهاتما ويٺا هجن جيڪي ويهي ڪري گرو کي ياد ڪرين ٿا. پر هاڻي من ۾ اهو آيس، چلو شڪ ته ختم ٿيو، پر راڻي مان کان لڪايو ڇو آ؟ مان کي ٻڌايو ڇو نٿي؟ من ۾ ڪاوڙ آيس، اڄ چئي ٿو ايئن مان کي ٻڌائيندي به نه، پڇندومانس ڳالهه ٽاري ويندي، وري ڪوڙ ڳالهائيندي. ڇو نه هڪ ڪم ڪيان، راڻي جيڪي جتي پائي آئي، ٻاهرون لاٿئين. انهي جتي مان هڪڙي جتي کڻي ڪري هليو ويو. من ۾ سوچئين جي راڻي گهر ايندي، پڇندومانس ٻي جتي ڪاٿي آ راڻي؟ پوء ٻڌائڻو پوندس. راڻي ستسنگ ڪري ٻاهر نڪتي، راجا گهر پهتو، صندوق ۾ جتي رکي، تالو ڏئي، چاٻي پنهنجي ويهاڻي جي هيٺون رکيائين. هاڻي راڻي ٻاهر نڪتي، دل ملائي وئي، جتي ڪاڏي وئي؟ پريشان ٿي وئي. سمجهه نه اچيس پيو ڇا ڪيان، من ۾ ڀؤ به هيو جي پتي کي خبر پئجي وئي، پادشاهه صبح ڪو تنهنجي ستسنگ ۾ اچڻ نه ڏيندو، پوء ته مان گهر ۾ بند ٿي ويندم. ارداس ڪري پئي، اچي ڪري سنگت ۾ هٿ جوڙي ڪري چئي ٿي مهاپرشن کي، مهاپرشو توهان ارداس ڪيو مان پنهنجي پتي کان لڪي ڇپي ڪري امرت ويلي اچان ٿي ستسنگ تي، ٻاهر ڏٺو آ منهنجي جتي ناهي پئي، جي گهر ويم پتي پڇي ڇڏيو مان ڇا جواب ڏيندم، منهنجو ته اچڻ بند ڪري ڇڏو. روئي ڪري مهاپرشن کي چئي ٿي ارداس ڪيو منهنجي جتي ملي وڃي. هاڻي ڏسو جهڙي مهل سک جي رکڻي هوندي آ نه گرو کي. راڻي روئيندي هارائيندي جهڙي مهل ٻاهر نڪتي، نظر پئي هڪ جتي سان گڏ ٻي جتي به پئي هئي، ڇو جو راڻي جي جتي هئي، عام نه هئي، هيرا جڙيل هيا انهي جتي تي. ٻي جتي به پئي هئي، جهڙي مهل پائي ڪري گهر آئي، اچي ڪري سمهي. صبح ٿي اٿي، راجا پڇيس ٿو راڻي! تنهنجي جتي ته ڏيکار جيڪي نئين وٺي آئي هئين. سياڻپ ڪري پڇيس پيو، متان ٻڌائي ڇڏي ٻي ڪاڏي وئي. تنهنجي جتي ڪاڏي وئي؟ راڻي کڻي آئي جتي پائي آئي جهڙي مهل ڏسيس ٿو راجا حيران ٿي ويو. من ۾ سوچي ٿو شايد ڪو صندوق مون ڪڍي اٿئين چاٻي کڻي ڪري. راڻي اتي ويٺي رهي، راجا اندر وڃي جهڙي مهل چاٻي هڻي تالو کولي صندوق جو ڍڪ مٿي ڪيو ڏٺو جتي اتي به پئي هئي. راجا حيران ٿي ويو، ٻاهر اچي ڪري اها جتي کڻي آيو، راڻي کي چئي ٿو راڻي! تنهنجي جتي ته مان کڻي آيم، تو وٽ جتي ٻي ڪاڏو آئي؟ راڻي چيس ٿي تان ڪيئن کڻي آيو؟ چي ڪلهه جيئن تون اٿي ڪري وئين نه، مان تنهنجي پويون آيو هيم، ڏٺو تون ستسنگ ۾ ويٺي آن، ائين تون نه ٻڌايان، مان هڪڙي جتي کڻي آيم پاڻ سان گڏ. راڻي چئي ٿي ڪلهه واقعي تان سنگت ۾ آيا هيؤ، پوء دروازي تون اچي ڪري هليا ويائو. آب حيات جو چشمو وهي پيو اور تان ان مان ڪوئي امرت نه پيتو، اهو ڪيئن ڪيو آ تان؟ اندر ته اچو آ، درشن ته ڪيو آ سنگت جا. راجا چئي ٿو، ڪهڙي سنگت مان کي خبر ناهي، مان ڪڏهن نه ويو آهيان. پر مان کي اهو ٻڌاء تنهنجي جتي تو وٽ ڪاڏو آئي؟ جتي مان وٽ به آهي، ٻئي تو وٽ به آهن. تو وٽ ڪاڏو آئي؟ راڻي چيس ٿي، راجا! جنهن سنگت ۾ توکون لڪي ڇپي وڃان ٿي نه، جنهن سنگت ۾ توکي ٻڌائي ڪري نٿي وڃان، انهي سنگت جو لاڀ اهو ئي ته آهي جاتي سنگت ملي ڪري ڪيرتن ڪري، ارداسان ڪندي آ نه ستگر کي هٿ جوڙي پوء جيڪي قسمت ۾ لڪيران نه به هونديون ني نه ستگر اهي به لکي ڇڏندا آهن. ست سري اڪال. جهڙي مهل منهنجي جتي نه ملي پئي مان سنگت کي وڃي ڪري چيو هيو سنگت جي ارداس ڪيو منهنجي جتي ملي وڃي نه ته مان اچي نه سگهندم ستسنگ ۾ مان کي راجا گهر ويهائي ڇڏندو. پوء سنگت جهڙي مهل ملي ڪري ارداس ڪئي نه راجا ٻاهر نڪتم جتي منهنجي پئي هئي پر راجا مان کي افسوس ٿيو ڪلهه تان اندر نه آيا هو. هاڻي راجا چيس ٿو راڻي ايڏي مهما آهي انهي سنگت جي. ستگر چوندا نه بن ڀاڳان ست سنگ نه لڀي. اهي اچا ڀاڳ آهن جيڪي اڄ اسان توهان انهي سنگت ۾ ويٺا آهيون ستگر جي دربار ۾ نه ته هر بندي جي نصيب ۾ نه هوندو آهي چڱي پاسي اچڻ. تهان بيڪنٺ جنهن ڪيرتن تيرا. ستگر چيندا بن ڀاڳان ست سنگ نه لڀي بن سنگت ميل ڀريجي جيئو. جيڪي ميلي مت ٿي وڃي ٿي نه ٻاهر اسان جي ڪاٿي نه ڪاٿي 1% ئي سهي نه سنگت ۾ وهي ڪري اسان پاڻ کي بخشائي به وڃون ٿا پنهنجي مت ڌوائي به وڃون ٿا. چلو وڌيڪ نه جهڙي مهل من پاپ ڪرڻ تي ايندو هڪڙو ٻڌل چڱو لفظ دماغ ۾ ايندو پوء مان ته ستگر جي دربار ۾ هي ٻڌي آيو هيم پوء مان کي ٺهي ٿي اها ڳالهه. ڪاٿي نه ڪاٿي ستگر هٿ ڏئي ڪري روڪي ورتو آ بندي کي، پيارا! توکي شوڀا نٿيون ڏين اهي ڳالهيون. جي ائين نه هجي ها ته ڀائي جوڳي جي ڪري گرو گوبند سنگهه مهاراج ويشوا جي ڪوٺي تي ڇو پهرا ڏنا؟ ستگر کي ٻانهن پڪڙڻي هئي، سکا! امرت ويلو آ، تنهنجي نت نيم جو ٽائيم آ، تون هيڏي ڪاڏي آيو آن؟ پوء ٻانهن پڪڙايون ته سهي ستگر کي. اڄ راجا چئي ٿو، راڻي! جنهن سنگت جي ايڏي مهما آهي، جنهن. اڄ هڪڙي وينتي ڪيان ٿو، سڀاڻي تون اڪيلي نه ويندي سنگت ۾ مان به توسان گڏ هلندم روز.